سیدک دشت شہباز کہ یک کشت و کشاری علاقہ اے کہ ادا مردماں وتی مدد وت ہزارانی حسابا ٹیوب ویل جتگ و زمینداری کنگا۔ اے یک زرخیزیں علاقہ اے کہ ادا ہر قسم فصل بیت، بزاں گلہ بہ بیت یا کوٹگ و لوش بہ بیت یا کرپاس بہ بیت یا کہ مرچ و ٹماٹر و آدگہ سبزی بہ بنت، ادا شر شریں سبزی و آدگہ فصل در کایاں۔ بلے بدقسمتیا اے علاقہ را چہ حکومت بلوچستان بہ بیت یا کہ کشت و کشاری محکمہ نیمگا ہچ وڑیں دلگوش دئیگ نہ بوت۔ ادا مستریں مسئلہ یکے اش انت کہ ادا روڈ نیست انت۔ روڈ نہ بوگ ءِ وجہ ءَ مردمانی فصل یا کہ مردمانی ہما میوہ جات ہرچی کہ ہست انت، آ مارکیٹ ءَ سر نہ بنت۔ ادا ٹوہیں گاڑی وتی جاگہ ءَ، گونڈیں گاڑی بھی اتک نہ کننت۔ مردم پمے خاطر ءَ کہ پریشان انت۔ و دومی ہنوں حالیہ کہ ہور بوتا، اے ہورا ترونگل گون بوتا کہ اشی تہا مردمانی فصلانا سک باز نقصان رستا۔ تو زمیندارانا ہچ وڑیں تاوان یا کہ مدد کنگ بوگا نہ انت۔ زمیندارانی گوشگ ہمیش انت کہ اگاں مارا تاوان کنگ مہ بیت، مارا مدد و کمک کنگ مہ بیت، گڑا پہ ما زمینداری سک گران انت۔ پرچا کہ ملک ءِ تہا ہما گران بہائی کہ ہست انت، ادا مخلوق ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ ادے مخلوق ءَ وتی مدد وت کشت و کشار کنگا انت۔ دگہ اے ملک ءِ تہا دگہ فیکٹری و چیز نیست انت۔ پمے خاطرا مخلوق گوں زمین ءَ، گوں فصلاں ہست انت، مشکول انت، بلے سرکار ءِ دست ءِ یک مدد و تاوان ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مردم سکا دلپروش انت۔ اے روڈ ءِ بغیر روڈی ءَ امائے کہ ہستے، نہ کہ سبزی بازار ءَ روگا اے، شہر ءَ روگا اے، نہ کہ منا مریضے، بیمارے بی، بیمار ہمے راہ ءَ مری۔ اگہ گورنمنٹ ءَ ما ہمے درخواست کنئے، برائے مہربانی اگہ پکائے روڈی ءَ مارا نہ دا، بلے مہ دئے، بلے کچا ہمے بجری کم از کم مان بکن کہ امائے مریضے، امائے سبزی، گونڈیں گاڑی، ٹوئیں گاڑی، تاکہ بازار ءَ امائے ہمے سبزی ءَ چیز ءَ برسینی۔ امائے حالت ادا انچنے کہ چٹ ہرچی کہ فصل کنئے، اے امائے کوچگے، کوچگے نام سدگ اے۔ زمین وش اے، آپ میٹھا اے، وش اے، بلے سہولتی، بغیر سہولتی ءَ امائے درا چیز برباد ءَ۔ و ہمے اے فصلیں، اے ول کوٹگ انت، شان بے روڈی وجہ اے ہمدا سڑنت، ہمدا ریاں، نہ روڈ است، نہ چیز، نہ گونڈیں گاڑی آتک کناں، نہ ٹوئیں گاڑی آتک کناں۔ چمیشی وجہ ہم چٹ دل پرشتہ کہ ما تو کشار کت نہ کناں۔ ہمے واسطہ کہ روڈ نے، چیز نے، ما چون کناں، مفتا پکشن دوری بیدیں پائدگی نے۔ ادا نہ بیدو ٹریکٹر آدیں دگہ روڈ ءَ ہچ وڑ نے ٹریکٹر آدیں۔ نہ گاڑی کہ، نہ گونڈیں گاڑی، نہ ٹوئیں گاڑی۔ ما گوں گورنمنٹ ءَ دزبندی کناں کہ ہمے دزبندی ءَ کہ ہمارا پکا روڈ نہ داں، ہمے روڈ ءَ کم از کم بجری ہمارا بداں، کم از کم مئے ٹماٹر، مئے کوٹگے، پیمازے تک کہ مارکیٹ ءَ سر بوئے۔ ادا ہنو یک توپانی ہورے یا ترونگلے اتہ، تیوگا مئے گلہ، مئے ول، مئے ٹماٹر، مئے ہرچی کہ سبزی بوتا درا نقصانش کرتا۔ اور دومی مئے گزارش اش انت کہ ہمارا ادا ہچ روڈ ءِ سہولت نہیں۔ گونڈیں گاڑی کسانی بی بی، موٹر سائیکل بی بی، ہچ آت نہ کن۔ ایشرا ہمشی کہ بجری والے یک میان روڈے بی بی، لنک پدا ما زمیندار چہ وتا وت گیشیناں۔ بلے کم کہ گوں ما سرکار ہمے تاوان ءَ پکاں۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز۔